بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، میونسپل کمیٹی گوادر کے تجدید شدہ بہترین طرز تعمیر عمارت کا افتتاحی شاندار تقریب۔ نئے عمارت کا افتتاح ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان، ڈپٹی کمشنر گوادر نقیب اللہ کاکڑ، ڈی جی جی ڈی اے معین الرحمان، حق دو تحریک کے چیئرمین واجہ حسین وڈیلا، چیئرمین میونسپل کمیٹی گوادر ماجد جوہر، سابق ضلعی ناظم بابو گلاب، اے ڈی سی جنرل ڈاکٹر عبدالشکور، اسسٹنٹ کمشنر گوادر سعد کلیم ظفر، ایکسیئن پبلک ہیلتھ مومن بلوچ، چیمبرز آف کامرس کے صدر جیئند ہوت، استاد خدا بخش ہاشم، واجہ اشرف حسین، سابق چیئرمین عابد رحیم سہرابی، ماجد سہرابی، مختلف سرکاری نجی اداروں کے افسران، مختلف سیاسی، سماجی، کاروباری شخصیت، عوام کی بڑی تعداد نے شرکت کی۔ شاندار تقریب سے ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان، ڈپٹی کمشنر گوادر نقیب اللہ کاکڑ، چیئرمین حق دو تحریک واجہ حسین وڈیلا، ڈی جی جی ڈی اے معین الرحمان، سابق ناظم بابو گلاب، چیئرمین میونسپل کمیٹی گوادر ماجد جوہر، استاد الاستاد ماسٹر عبدالعزیز، حسیب عبید اللہ، عابد جی ایم اور دیگر مقررین نے خطاب کرتے ہوئے کہا۔ فاضل چوکا پورے ضلع گوادر مہلوک ءَ دعوت دیں کہ بیائے، ما وتی دوئیں سالانی پورے مالیاتی رپورٹ، وتی ترقیاتی رپورٹ کہ منا ضلع گوادر ءَ صوبائی حکومت ءَ چکا وسائل داتا اور کجام کجام زمین ءِ سرا ما خرچ کتگا اور برواں ہما زمین ءِ سرا چکا بچاراں اور چکا فیصد منا بجٹ رستا اور چکا فیصد بجٹ نہ رستا۔ آ پورا وسائل شما کرا ما کاراں پیش داراں۔ ما شما سجیں مہلوک ءِ شکریہ ادا کناں۔ شما بلائیں تعدادے ادا موجود ہے، بلے آخرا ما پدا ماجد جوہر پورے ٹیم ءَ ہدایت دیاں۔ گوادر ءِ دپتر بلدیہ خوبصورتی آباد، اے مستریں چیلنج کلین اینڈ گرین گوادر مئے ٹارگٹ ہے، مئے چیلنج ہے کہ ہما گوادر کلین بھی کرنا ہے اور گرین بھی کرنا ہے، خوبصورت بھی کرنا ہے۔ انشاءاللہ ضلع انتظامیہ ہمارے ساتھ تعاون کرے، جی ڈی اے ہمارے ساتھ تعاون کرے، سیکورٹی فورس کے لوگ ہمارے ساتھ تعاون کرے، ادارے ہمارے ساتھ تعاون کرے، چائنا حکومت ہمارے ساتھ تعاون کرے، پاکستان کی حکومت ہمارے ساتھ تعاون کرے، صوبائی حکومت ہمارے ساتھ تعاون کرے۔ انشاءاللہ، انشاءاللہ اللہ کی مدد سے، اللہ کی نصرت سے، اللہ کی تائید سے، اللہ کے بغیر ہم کچھ نہیں کر سکتے۔ اللہ کی مدد اور تعاون سے انشاءاللہ ہم گوادر کو کلین بھی بنائیں گے، گوادر کو گرین بھی بنائیں گے۔ شر بگوشی۔ او مخالف بھی، سیاسی مخالف، ما ذاتی و قبائلی جنگ مئے درمیان نہیں۔ سیاسی مخالفت ضرورت ہے، سیاسی اختلاف ضرورت ہے، بلے شعوری طورا بھی بیتے۔ آ ہم شریانی حمایت بکن۔ گڑا ما کسے شریں گوادرے جوڑ کت کنیں، بہتریں گوادرے جوڑ کت کنیں کہ ما شریاں وتی مخالفیگاں بھی شر بگوشیں و ردیاں نی نشاندہی بکنیں، ردیاں نشاندہی اے بنیادا بکنیں کہ بہتری بیاریں، اے بنیادا نہ کہ کنت پیدا بکنیں، ضد پیدا بکنیں۔ گوادر، بلوچستان، بلوچ راج، بلوچ قوم، بلوچ وطن، ضد ءِ کسے نی گنجائش نے، حسد ءِ گنجائش نے، اتحاد لوٹی، یکجہتی لوٹی، یک مشتی لوٹی۔ کہ اس موقع پر چیئرمین میونسپل کمیٹی گوادر ماجد جوہر، چیف آفیسر میونسپل کمیٹی گوادر مخدوم موسیٰ، چیمبرز آف کامرس کے جیئند ہوت، گوادر کے معروف سماجی کاروباری شخصیت فتح گورگیج نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ مطلب منی چیئرمین شپ ءَ چہ رند ما ایشی سرا کار شروع کتا، بلڈنگ ءِ سرا کہ ما درستاں چہ پیش وتی لوگ ایں، بلدیہ ظاہر ایں گوادر ءِ عوام ءِ پبلک ءِ لوگ ایں اے بلڈنگ، چونکہ ما وتی لوگ ءَ سجائینیں، خوبصورت کنیں، شوق کنیں کہ مردمے کہ آ بزاں کہ اے لوگ ءِ مردم شر ءُ منظم آں، صاف ستھرائی پسند کناں۔ ہمے رنگ ءَ بلدیہ گوادر عوام ءِ و مئے لوگ ایں۔ تو لوگ ءَ چہ مردم منظم بی، لوگ کہ شر بی، مردم وتی ڈن ءَ گلی ءَ شر کن، وتی اسٹریٹ ءَ شر کن، وتی شہر ءَ شر کن۔ تو مئے پلاننگ ءِ حصہ انشاءاللہ ما شروعات چہ بلدیہ بلڈنگ ءَ کتا۔ تو بلدیہ بلڈنگ ما بنائینتا، توکا چہ ما منظم بیگیں، خوبصورت کتا و ہمے رنگ ءَ انشاءاللہ نی مئے پلاننگ شہر ءِ سرا بی، وتی وارڈن سرا بی کہ آیاں بھی ہمے رنگ ءَ ما خوبصورت کتا۔ عوام ءَ چہ ما ہمے تعاون لوٹاں کہ اے بلڈنگ کہ گوادر ءِ تاریخی بلڈنگ ما بنائینتا، خوبصورت کتا، شوق کتا، ایشی سنبھالگ، ایشی ہمراہداری کنگ، اے مئے شمئے ذمہ داری ایں۔ تو ہمے وجہ ءَ چہ اے بلڈنگ ءِ توکا گندے کہ ما یک لائبریری ءَ بنائینتا، پبلک لائبریری ءَ کہ کیپٹن سلیمان ءِ نام ءَ۔ آئی ءِ وجہ بھی ہمے بیتگ کہ ما عوام ءَ ہمے احساس دیگ لوٹاں کہ اے بلڈنگ ءَ خالی کار ءِ واسطہ ما میائیں۔ اے بلڈنگ ءَ ما وتی لوگ بہ سمجھیں، ادا انچو بھی بیائیں، کتاب ءِ وانگ ءَ بھی بیائیں، گیدرنگ بھی بکنیں، سیاسی کارکن بھی بیایاں، بحث مباحثہ بکناں، گوادر ءِ بہتری ءُ شری ءِ واسطہ۔ ہمے وجہ ءَ چہ مقصد ہمے بیتا کہ ما ایشی ءَ وتی لوگ بہ سمجھیں، چہ گوادر ءِ لوگ بہ سمجھیں۔ انچو بھی گوشگ بی کہ بلدیہ کجام بھی شہر ءِ چہرہ گوشگ بی، تو اے گوادر ءِ چہرہ ایں، پیس ایں کہ مرچی ما خوبصورت کتا۔ مئے میونسپل کمیٹی ءِ جو آفس ایں، دو پرپز آئی ءِ ایشرا بہتر کنگ۔ یکے و ہما مخلوق کہ گوما کارا ایں، میونسپل کمیٹی ءِ ہما نمائندہ یا ہما ملازم کہ آ پرماننٹ ایں یا کہ درستیں کنٹنجنٹ اسٹاف کارا ایں، پرپز ایش ایں کہ آ فخر محسوس بکن کہ آ میونسپل کمیٹی ءِ بلدیہ گوادر ءِ حصہ ایں۔ تو آئی ءِ سلسلہ چہ انفراسٹرکچر ءَ اسٹارٹ بیت و ما کوشش کتا، الحمدللہ مرچی مئے ثمر شمئے دیما ایں۔ دومی ہما پبلک یا ہما شہری کہ آئی ءَ را مسئلہ گون ایں، مئے کرا کئیت، آ ہمے امید ءَ کئیت کہ آئی ءِ مسئلہ شریں وڑے ءَ گوش دارگ بی، یک شریں ماحولے ءَ گوش دارگ بی۔ و ہما مقصد ءَ زوران ءَ ما جستیں یک انیشیٹو 2 سال ءَ پیسر اے قصہ ءَ را بندات کتگ ءَ۔ آئی ءِ توکا درسانی کنٹریبیوشن است، یک ٹیم ورک ءِ، ظاہر ہے چیئرمین صاحب ءِ ویژن ءَ گوں، کونسلر حضراتانی کہ آہاں سیکریفائس کتگ ءَ وتی فنڈ ءَ را و ایشرا اپریشیٹ کتگ ءَ کہ مارا واقعی یک دفترے ءِ ضرورت ایں کہ ہما دفتر کہ آ شہر ءِ سمبل ایں، سٹیزنز آنی سمبل ایں کہ اودا مسئلہ آنی بابت ءَ گپ بہ بی، ہبر بہ بی، جیڑہ حل بہ باں۔ تو کونسلر آناں ہم یک انچیں ماحولے دیگ کہ اودا شریں وڑے ءَ نشت بکناں و شریں یک عزت داریں رنگے ءَ درستیں معاملاتانی سرا، ایشوزانی سرا جیڑہاں حل کت بکناں۔ آج ماشاءاللہ گوادر میونسپل کمیٹی کا اوپننگ سیریمنی ہے، جس کو انہوں نے رینوویٹ کیا ہے اور کافی ماڈرن طریقے سے انہوں نے بنایا ہے اور کافی امپریسو ہے ماشاءاللہ کہ ان لوگوں نے جس طرح اس کا نقشہ بدلا ہے اور ہم امید رکھتے ہیں کہ باقی جتنے بھی گوادر کے اولڈ اسٹائل آفیسز ہیں، ان کو اسی طرح، اسی طرز سے بنا کے اس کو ایک ماڈرن لک دے کے، تاکہ آنے والے لوگوں کو ایک اچھا امپریشن دے۔ مرچی کہ انچو ما اتکگیں ادا بلدیہ ءَ گوادر ءَ، مارا ادا یک انچیں چیزے گندگ بوتا کہ ما جو جوہر ءِ سربراہی ءَ ایشی ہستیں بلائیں مینجمنٹ ادا جوڑ کرتا بوتا اور آئی ٹیم ءِ گوما ایشی بلائیں چینجز ادا آورتا بلدیہ ءِ توکا۔ ما اے چیز چدا ساری نہ دیستا۔ ما ادا اتکیں، مارا باز وشی بوتا۔ ما انچو لگگا ایں کہ کراچی ءِ وڑیں جاگہے پی سی ہوٹل یا کوئٹہ ءَ ہستیں مزنیں ما فائیو اسٹار ہوٹلے ءِ توکا چکرگا ایں۔ اگاں ایشی ڈن ءَ در کائیں، بلکہ مارا محسوس بی کہ گوادر ایں، بلے ایشی توکا ما اتکگیں، مارا گوادر بلدیہ نہ لگگا ایں۔ ما انچو لگا ایں کہ ما انچیں وی آئی پی پارک ءَ ترگا ایں یا کہ وزٹ ءَ اتکگیں۔ و ماجد صاحب ءِ اور آئی ٹیم ءِ باز شکر گزار کہ گوادر ءَ بلدیہ ءَ اے حد ءَ تک بنائینتگیں۔ الحمدللہ ایشی ءَ چہ بلکیں دگہ ڈپارٹمنٹ ءِ دگہ چیئرمین ءِ ہدایت زوری آ شرتر یک جاگہے یا دگہ ڈسٹرکٹ یا دگہ تحصیل ءَ شریں کارے کنت کہ تو کمیٹی ءِ واسطہ۔